On a quand même rattrapé beaucoup de retard parce que pendant quelques années, l'équipe nationale était en sommeil. Et quand on ne travaille pas, les autres, ils ne dorment pas pendant ce temps, ils avancent. C'est le cas des Égyptiens surtout, c'est le cas des Marocains, c'est le cas du Cap-Vert, de l'Angola qui ont continué d'avancer. Et nous, on a un peu stagné. Alors on a rattrapé un peu de retard. La marge de progression de l'équipe, elle passe par peut-être des nouvelles têtes aussi pour compléter l'équipe. Par encore beaucoup de travail parce qu'on ne rattrape pas 4 ans ou 5 ans en quelques stages et en 6 mois. Voilà. Je vais me reposer, faire le bon bilan avant de répondre plus précisément à cette question. Bon, déjà, moi je suis un sportif de haut niveau qui n'aime pas perdre, donc voilà, on n'est pas très content forcément. C'était contre la Tunisie, c'est là-bas où j'ai vécu 4 ans extraordinaires, donc la défaite était un peu moins douloureuse pour moi. Et puis surtout, l'équipe de Tunisie avait été plus forte ce jour-là, donc il n'y avait rien à dire. Alors, juste une dernière question. On va voir Tahar Laban tout à l'heure. Si vous deviez dire un mot sur ses premiers pas sur un banc de touche, ce serait quoi? C'est un garçon formidable qui est respecté par tout le monde, par nos adversaires, par nos joueurs. Par les dirigeants du handball africain. Et puis c'est quelqu'un qui connaît bien le handball. Voilà. Après il est très impulsif et il réagit encore comme un joueur. Mais moi j'étais comme ça au début quand j'ai commencé ma carrière. Mais comme il a un rôle de second, c'est pas très grave, au contraire. Voilà, il met de la vie dans l'équipe, il met de la vie dans le banc. Moi je suis très très heureux de travailler avec Tahar. Oui, c'est ce qu'on nous avait demandé, de nous qualifier pour le mondial. Alors la cerise sur le gâteau, c'est la médaille. On la prend parce qu'elle est méritée. Voilà. Donc je suis content. On a fait un bon tournoi. On a battu beaucoup d'équipes qu'on a mis derrière nous et qui ont progressé depuis les Coupes d'Afrique que moi j'ai vécu avec la Tunisie. Je pense au Maroc qui a une très belle équipe. Je pense au Cap-Vert qui a beaucoup de joueurs qui jouent au Portugal et le Portugal est en train de bien progresser. On a battu l'Angola. C'est une équipe qui participe à toutes les compétitions mondiales quasiment, qui avait battu le Qatar au dernier championnat du monde. Donc tout ça c'est rassurant. Mais il y a encore beaucoup de travail pour faire des exploits encore plus grands. Maintenant, c'est quoi vos objectifs? Nous reposer, parce que ça fait 2 mois qu'on travaille beaucoup, que le tournoi a été difficile. Nous reposer, réfléchir à tête reposée, pour être très lucide sur ce qu'il faut encore faire pour que cette équipe progresse. الله يبارك فيك. احنا بدورنا ثاني نهنئوكم نهنئوا كاع الشعب الجزائري بهذه النتيجه اللي نظن انها مشرفه بالنسبه للمنتخب تاعنا اللي عنده 2 دورات وين ما كلاصاش بوديوم. الحمد لله ربي وفقنا بعد عمل نقولوش كبير مي تعبنا شويه باش جبنا هذا البوديوم وتأهلنا لبطولة العالم وتأهلنا ثاني الدورة المؤهلة للأولمبياد اللي تلعب بشهر أبريل. وإن شاء الله مازال ينتظر فينا عمل ومزيد من النجاحات إن شاء الله. الهدف تاعكم في الدورة المقبلة ورأيك في خصوص المجموعة اللي وقعتوا فيها منتخبات عالمية مثل السويد؟ منتخبات عالمية قوية جدا. الجميع يعرف المنتخب السويدي ولا المنتخب السلوفيني منتخبات قوية جدا. نروحوا نعملوا كاع واش نقدروا نعملوا احتكاك مع فرق كيما هذه يكون مليح بزاف. وان شاء الله احنا دائما نتعلموا رانا نتعلموا مازال نتعلموا ان شاء الله لقدام. الحمد لله تقريبا نقولوا جبنا مرتبه وان شاء الله مرتبه ثالثه في الباسي وين كلاسينا سيزيام ولا حتى قبل كلاسينا كاتريام. الحمد لله لاعبين داروا كاع اللي عليهم تعبنا باش جبنا هذه المرتبه. صح مازال فيها خدمه بزاف تنتظر فينا مي بلي زابورتون جبنا ان بي بور المونديال ان شاء الله يستنى فينا من العام. ان شاء الله نحضروا كمان باهي باش نظهروا بوجه احسن من شفنا الكوب دافريك هذه. مساعد قبل المونديال عندكم دور فاصل من اجل التاهل لاولمبياد طوكيو واش طلع مع المجموعه اللي وقعتوا فيها؟ الدوره مازال 3 شهور وين طحنا في مجموعه صعبه
منتخبات عالميه؟ عالميه كما المانيا والسويد وحتى سلوفينيا، منتخبات عالميه وتلعب على تيت مونديال. حنا راح نديروا كاع علينا باش نحتكوا بهذه الفرق ونزيدوا نحسنوا الاداء تاعنا ان شاء الله باش نكونوا بري المونديال ان شاء الله. نقولوا سؤال اخير، نقولوا الدور الاخير، شنو في الدور الاول المنتخب الوطني قدم مباريات في المستوى في الدور نصف النهائي والنهائي، واش كان يخصكم باش يعني رغم انه باجماع الكل قدمتوا دوره في المستوى؟ الحمد لله احنا من رحنا للدوره هذه وكان الاوبجيكتيف تاعنا الدومي فينال، الحمد لله حققنا بين فزنا مع المغرب. وين كانت نشوف ان المغرب هو كان المباراه الاصعب اللي في لابريسيون كان لازم نفوزوا بها باش نروحوا للدومي فينال. حنا دينا كاع علينا الدومي فينال، لعبنا ضد منتخب مصر ونشتو اخذ البطوله، سينا نجربوا النسق تاعهم وين لعبنا الشوط الاول كما ينبغي، الشوط الثاني شويه الاداء تاعنا نقص، هذاك راجع سير بالك لي بتي زيرار ولا مونك بريباراسيون تاعنا تاع لي 4 دانيي زاني وين ما درناش باربور هما ما حبسوش ومونديال اللي فات كلاس الويتيام، باك هذا اللي دار الفرق، وان شاء الله من على عامين هذا الفريق يقول كلمته ان شاء الله. نحرس كرة اليد للجزائر كومونتير في هذا الشيء. شو هذا الشيء بالك صح باش يجيبوك محرز لاعب عالمي، وشو الواحد ما يقدر يشك في الامكانيات تاعو، مي هو في كرة القدم وانا في كرة اليد، انا ماذا بيا يعيطوا لي بركوز، مي نتمنوا لهم كاع النجاح سواء في كرة اليد ولا كرة القدم، ان شاء الله حنا نلعبوا على عام واحد وان شاء الله نشرفوا الجزائر. هذا ما كان. باش تكون في مستوى رياضنا في كرة القدم. ما شاء الله. ان شاء الله انا في المنتخب اني صافي 12 سنه ولا انا دائما مديت لي عليا ومازال نزيد نمد عليا. وانا ماني راضي على الاداء تاعي ولا حتى المشوار اللي درته في المنتخب الوطني. اولا بسم الله الرحمن الرحيم. يعني الان المنتخب الجزائري تحصلنا على المركز الثالث في البطولة افريقيا للامم، يعني مركز ثالث، وهو يعني احنا الان رانا من افضل 3 فرق في القاره الافريقيه. هذا اللي يعني هذا واحد من الاشياء المحفزه لكرة اليد الجزائريه. هذا اللي يخلينا نعمل اكثر فاكثر في الدورات القادمه، لانه الان نعرف النقائص اللي عندنا ونعرف يعني نعرف نقاط القوه اللي عندنا. هذا اللي يخلينا نعملوا اكثر فاكثر في التربصات القادمه وفي الملتقيات القادمه ان شاء الله. حققتم التاهل لمنافسه المونديال بعد غياب مرتين على التوالي، واش كان سر النجاح تاع المجموعه الحاليه رغم ان التحضيرات قليل ما كان يراهن على هذا المنتخب؟ يعني بالتاكيد الان رانا مترشحين لبطوله العالم، هذا كان بفضل جميع مجهودات اللاعبين والتضحيات اللي قاموا بها في اخر التربصات اللي قمنا بها هنا في الجزائر او في رومانيا وحتى في بولونيا. يعني اللاعبين قاموا بتضحيات كبيره باش يعني كان تكتل بين اللاعبين، كان في انسجام، كان فيه يعني في ظرف نقولوا بين قوسين وجيز، والحمد لله يعني هذه اللي خلات الفريق يكون بقوه في البطوله الافريقيه في جميع المباريات، والحمد لله. مع المجموعه يعني اللي وقع فيها المنتخب الوطني، وكيفاش تشوف الحظوظ تاع واش من مجموعه الاقصائيات الدور الفاصل؟ يعني الان احنا راح نلعبوا يعني دوره الاقصائيات لطوكيو 2020. يعني هذا راح يخلينا نعملوا اكثر فاكثر، لانه حنقابلوا يعني منتخبات عالميه عندها مستوى عالي، يلعبوا بطولات اوروبيه، يلعبوا الادوار الاولى في بطوله العالم. يعني هذا راح يخلينا نعمل اكثر فاكثر باش نحتكوا بالمستوى العالي ونعرفوا المستوى تاعنا عالميا وين راهو لاحق، وان شاء الله راح نعملوا اكثر باش نحققوا افضل نتائج في هذه المباريات. بغض النظر عن الهدف من الدوره الفاصله، راح تكون محطه تحضيريه جيده للمونديال. ايه بالتاكيد، هذا راح يكون مباريات اكثر للمجموعه باش يكون فيها انسجام اكثر، باش يكون يعني اللاعبين يزيدوا يتلاقوا اكثر في مباريات وليس في تدريبات. هذا راح يخلينا يعني نخدموا اكثر في كثير من الجوانب داخل الميدان. الله يسلمك.